سلام تخاتلتي بين تي في نحجي أبستدلوه علتها وزيناتات بمنستر وصاي قدات سعود عرب أمير فيصل بن فرحان آل سعود استمرها على ويجوجلو الأخ ناب إيرترا خمزاتو أب تجري زغطل زلوجون سين أستات كلتنت بسلسة مليون هتسانات زليوم سبعة وحجز مبسح خمزة تخاله ودو حورات هجرات كم زفلته أبز عمت بدرجة حلم كرم حجي تراي بزي فلت بركت زبلو جاج تنياتات كم ساسرو تحلقت مسلات جاج تنياتات سي بي جي لوم يابزو صوت كم زفلته عمتات أفيوت أنها حدقي جبتي أب سكوتلاند كتمه أبردين أبناي شجار باكو خمس ترخبة بمحبراو مراخبي تويتر نزرخبهم تشعات سبات زغتله والكسب بموت قطع استمحلال ففردي أب جابان حيال سنبار خمس فترة كاب كورونا فيروس استفلي حدش على فيروس أب كبابيتات إنجليزي يرى خمزلو كم استحبره كال إنزل هس الزيناتات حيزلكم متيلخو سنين أيام كتال جزين لا تمنخو أبزا channel دمه نيوترو تخطاتلتي نختكونو سابسكرايب كتجبرو بخبري عدمكم بمنستر وصاي قدات سعود عرب أمير فيصل بن فرحان آل سعود استمرها لعلوي جوجل الأخ ناب إرتراهاتيو بريزيدنت إساياس أفوركي نتي بمنستر وصاي قدات سعود عرب استمرها لعلوي جوجل الأخ تمال مشت 15 حساس تقبلو هزراريبو أت بريزيدنت نابالات الأخ بيت منجست تقبلو كم زراربو منستر زينة إرتراهاتو يمان جبر مسكر بتويتر حبيرو كم نجوس سلمان بن عبد العزيز آل سعود كمون كاب أمير محمد بن سلمان استلأخلو ملختي كم استقبلون أتو يمانه أبز سفر حبريته هي ملكت أبتي ركب بزعبه أب منجو خلتين هجرات زهلو أب حبراوي تقمتاتن شركنتن أتكيرون كم زتيون أب حبراوي مردا كم زبصحون قليتو نتوم استبصحو سمعات تكاتل ني حبراوي كوميتي كقومو كم استسمعون منستر زينة إرترا أتو يمانه جبر مسكل هفليتو انت خونه بزعباتهم استبصحو سمعات جن استوهابه زرزراوي حبريته يلبون أب تجري زغطل زلوجونتي هنا استاد كلتنت بسلسة مليون هتسانات زليوم سبعة وحجز مبسح كم زي تخاله ودو حبرات هاجرات هفليتو حبرات هاجرات تكال هتسانات يونيسيف دحنت نايتهم زبزحوز تسدون أو اشتعدي استفناقلون زركبوهم هتسانات موحس قدامنت كوهابو جدن يلو نابتي كل سبعة وحجزات نبسح مس منجس إثيوبيا نابسم أنت بتصحكوا تكالات رديت جن ناب تجري زاتولو من جدتات يخل كلهم هلاوي مزجلسو يونيسيف أبزوت أو مجلسي كم مجبي زبلو قرباتن حصرت نملأ زحجزو فلي مجبي هتساناتن مدهانيت ما يندادن كالنا قدست نجاراتن أب أوانو نابتو متسانات كبتصحون تزيكيلهم زخف خونتات كفتريلو نابتوم سرابيتات قلتوف كتصالي زي كونتاون فتحاون زخونة قرب ناب كله زركبلو بوتا خبتصحهم تعويتنا نقرب قبل دمه تعويتهم قريبهم أبز قدايجن كافيرال منجست إثيوبيا كونه هو حات استوهبه ريتو يلبون قدامي منستر أبي قبل الحيلات تجري وتدرو أفريقيا كير كابز عززو حجميرو أتوقون تينا بزل على الرجاء خمس بتصحه يذكر أبز عمت بالرجاء علم كرم حجة رايب زي فلت بركز زبلو جاجتنياتات كم استأثروا تعلقتي مسألة جاجتنياتات سي بي جي لومي أبزوت وتصب أفليتو بزعب على بدا كوفيد 19 بوليتيكاوي زي مرجان زي تصبوا زنبرو جاجتنياتات كم استأثروا تتكال جليتهم أبي إثيوبيا بزلو بوليتيكاوي زي مرجان وتدراوي جتشتن بركز زبلو جاجتنياتات كم استأثروا زجلت سي بي جي أبز حلف عمت حدا جاجتنيات عصير كوان تنبر أبز حج وان جن بوحدو شوعات جاجتنياتات أب تحت قيد كم زاتو تغيسو أب أوان لبدا منجستات نمسرح فردي عدناو يومو نبيت ما أسرت الزجبر مبصح تدريتو أما أسرت الزلو حدقة تعنا شللي بهالالو زبلو اتمحبر بز مخنيات بوحدو كل تجاجتنيات بتفيروس كم زموتون كل حبيرو كساب وري حدار كل تشن إسران دمه بوحدو كل 274 جاجتنيات تأثيرهم يوم إثيوبيان بيلاروسون بزح ما أسرتي جاجتنيات وسيخو استرائيلن هجرات كوننا لوا أما برا أفريقيا كم هجرات إيرترا كاميرون بروندي مالي دوب سودانن اوغاندان بحفشه 45 ጋዜጠኛታት አሲረን ይርከባ አብዚ ዞባ ቁጽሪ አብዚ ዓመት ተአሰሩ ጋዜጠኛታት ምስተናይ ዝሐለፈ ዓመት ክናጽርን ከሎ ከም ዝወሰኸ ይግለጽ ኣብ ቤላሩስን ቁጽሪ ተአሰሩ ጋዜጠኛታት ወሲኹ ከም ዘሎን ነነዊ ዓመታት ኣብ ስልጣን ጽንሐ ፕሬዝዳንት ዳግም ድሕሪ ምምራጹ ብዝተላዓለ ተቃውሞ ተአሰሩ ከም ዘለው ተጸብጻቢ ይሕብር ኣብታ ሃገር ክሳብ 21 ሕዳር ብውሕዱ 10 ጋዜጠኛታት ተአሲሮም ይርከቡ نعمتات تفيد سنها حدق جبسي أب سكوتلاند كتما أبردين أبناي شجارة باكو ترخيبو
ኣብ ዩኒቨርሲቲ ኣፈርዲን ዘለዎ ሓድግታት ንምግምጋም ኣብ ዝነበረ ምትእኻቢሁ ብሓንቲ ኣባል እቲ ዩኒቨርሲቲ ክርከብ ክኢሉ ሓንቲ ንእሽተይ ፍንጫል ናይ ዝሓርጊ 5000 ዓመት ዝገበረ ዕንጨይቲ ኮይኑ ኣብዚ ሕጂ እዋን ኣብ ብርክት ዝበሉ ክፋላት ተበታቲኑ ክርከብ እንከሎ ኣዝዩ ኣገዳሲ እዩ ተባሂሉ እዚ ዕንጨይቲ ብ1872 ኢንጂነር ዋይንማን ዲክሰን ኣብ ውሽጢ ፒራሚድ ንግስታት ቻምበር ካብ መንጎ ዝረኸቦም ሓድግታት ሓደ እዩ እዚ ቁራጽ ተኽሊ ሲዳር ኣብ እዋን ህንጸት ፒራሚዳት ግብጺ ኣብ ረብሓ ከም ዝውዓለ ይእመነሉ ኣብ 1946 ነቲ ዩኒቨርሲቲ ብልግሲ እኳ ተዋሂቡ እንተጸንሐ ኣበይ ከም ዘሎ ግን ክፍለጥ ኣይተኻለን ጸኒሑ ኣብዚ ሕጂ እዋን ኣብቲ ዩኒቨርሲቲ ዝተኣኻኸቡ ሓድግታት ሰራሕተኛ ቤተ መዘክር እቲ ዩኒቨርሲቲ ዝኾነት ኣቤር ኣልዱኒ ረኺባቶ ኣቤር ግብጻዊት ኮይና ን10 ዓመታት ኣብ ካይሮ ኣብ ዝርከብ ቤተ መዘክር ግብጺ ኣሰሪሓ ቁጽሪ ኣብ መዝገብ ግብጺ ዘለዎ ሓድግታት ምስራኹ ሽዑ እንታይ ከም ዝነበረን ኣብ ዝተጋገየ ቦታ ከም ዝተሓበን ፈሊጠ በዓልቲ ሞያ ስነ ኳዓቲቴ ግን ድማ ሓደ ኣዝዩ ጠቃሚ ውርሻ ሃገሬ ኣብ ሰሜን ምብራቕ ስኮትላንድ ክህሉ ኢለ ገሚተ ኣይፈልጥን ትብል ወሲኻ ንሽቶ ፍንጫል ዕንጨይቲ ክመስል ይኽእል እዩ ግን ድማ ንዓቢ ፒራሚድ ግብጺ ብዝምልከት ካብ ዘለው ሰለስተ ናውትታት እቲ ሓደን ኣዝዩ ኣገዳሲውን ኢላ እቶም ካልኦት ክልተ ዓረርን መንጠልጠልን ኮይኑ ኣብዚ ሕጂ እዋን ኣብ ቤተ መዘክር ብሪጣንያ ይርከቡ እቲ ዕንጨይቲ ኣብ 3341 ክሳብ 3994 ዝነበረ ተባሂሉ ዝእመን ንዓመታት ዝጠፍአ ሓድጊ ግብጺ ኣብ ኣበርዴን ኣብ ናይ ሽጋራ ባኮ ከም ዝተረኸበ ድማ ተሓቢሩ ብማሕበራዊ መራኸቢ ትዊተር ንዝረኸቦም 9 ሰባት ዝቐተለ ውልቀ ሰብ ብሞት ክቕጻዕ ዝተመሓላለፈ ፍርዲ ኣብ ጃፓን ሓያል ስንባደ ፈጢሩ እዚ ቀታሊ ትዊተር ዝብል መፀውዒ ዝተዋህቦ ታክሂሮ ሺራሺ ዝተባሃለ ወዲ 30 ዓመት መንእሰይ ኣብ 2017 ኣብ መንበሪ ገዝኡ ዝተቆራረፀ ኣካላት ሰብ ምስተረኸበዩ ኣብ ቀይዳኣትዩ ንሱ በቲ ማሕበራዊ መራኸቢ ዝተላለዩ መብዛሕትአን ንኣሽቱ መንእሰያት ደቂ ኣንስትዮን ዝኾና ግዳያት ከም ዝቐተለን ኣካላቶም ከም ዝቆራረፀን ድማ ተኣሚኑ በቲ ዝተኣመነሉ ቅትለት ገበረኛ ኮይኑ ብምርካቡ ሎሚ ንሞት ተፈሪዱ ኣብቲ ተዓዘብቲ 16 መናብር ጥራሕ ዘለዎ ቤት ፍርዲ ንልዕሊ 400 ሰባት ነቲ ውሳነ ተኸታቲሎሞ ክብል ማዕከን ዜናት ሃገር ጸብጺቡ ሺራሺ ትዊተር ተጠቂሙ 10 ቅትለት ንዝፍጽሙ ሰባት ናብ ገዙ መጽኦም ንኽሞቱ ክሕግዞም ከም ዝኽእል ኣብ ገሊኡ ድማ ሓቢሩን ክቐትል ከም ዝኽእል ይገልጸሉ ምንባሩ ተሓቢሩ ማዕከናት ዜና ጃፓን ኪዮዶ ንክሲቲ ውልቀ ሰብ ብምጥቃስ ኣብ ዘስፈሩ ጸብጻብ እቲ ውልቀ ሰብ ካብ ወርሒ ነሓሰ ክሳብ ጥቅምቲ 2017 ን8 ደቂ ኣንስትዮን ሓደ ዕድሚኡ ካብ 15 ክሳብ 26 ዝግመት ወዲ ተባዕታይን ክሳዶም ሓኒቑ ብምቕታል ኣካላቶም ቆራሪጽዎም ይብል ፖሊስ ኣብ መንበሪ ገዙ ብዝካየዱ ምርመራ 9 ርእስን ብርክት ዝበለ ኣእዳውን ኣጋርን ረኺቡ ንዝቐረበሉ ክሲ ከም ዝፈጸመ ከኣምን እንከሎ ጠበቃታቱ ግን ብፍቃድ ዝተፈጸመ ቅትለት ስለዝተገበረ መቕጻዕቲ ሞት ኣይግብኦን ብምባል ክከላኸሉሉ ፈቲኖም ሺራሺ ግን ንምጉድ ጠበቃታቱ ብምፍራስ ካብ ፍቃዶም ወጻኢ ከም ዝቀተሎም ስለዝመስከረ ዝተዋሃቦ ፍርዲ ከም ዝኸብድ ገይሩ ዳኛ ቤት ፍርዲ ነቲ ቅትለት ጉርሒ ዝመልኦን ጨካንን ክብል ድሕሪ ምግላጽ ካብቶም 9 ግዳያት ክቀትል ፍቃድ ዝሃቦ ዋላ ሓደ የለን ኢሉ ህይወት መንእስያት ብከምዚ ክውሰድ ኣዝዩ ዝሕዝን እዩ ክብረት ናይዞም ግዳያት ተረጊጹ ይብል ዳኛ ያኖ ሚስጥራውነት ናይቶም ግዳያት ንምሕላው ኣስማቶም ኣይተገልጸን ኣቦ ናይ ሓንቲ ካብቶም ግዳያት ዝኾነት ጓል 25 ዓመት ኣብ ዝሓለፈ ወርሒ ነቲ ቤት ፍርዲ ኣብ ዝሃቦ ቃል ዋላ ይሙት ንሺራሺ ይቕሬታ ከም ዘይትገብረሉ ተዛሪቡ ክብል ማዕከን ዜና ዝኾነ ጃፓን NHK ሓቢሩ ሎሚ ሶሉስ ኣብ ቤት ፍርዲ ዝተረኸበ ካለ ኣቦ ጓል 17 ዓመት እቲ ዝተዋህበ ናይ ሞት ፍርዲ ርትዓዊ ክብል ገሊጽዎ ኣደ ጓልታ 25 ዓመት ዝኾነት ግዳይ ከዓ ዋላ ሕጂ ክንዲ ጓለይ ትኾን ጓል እንተርኤ ጓለይ ትመስለኒ እቲ ቃንዛ ክኽሉ ኣይከኣልኩን ትብል ካልኡን ከምኡ ሕነ መፍዳዩ ዝስማዓኒ ዘሎ ግን ቤተሰብ ዝሞቶ ዋላ ሓደ ክገብር ኣይክእልኒዩ ዘለኒ ቁጥዐ ብኸመይ ከም ዘውፅኦ ጨኒቕኒ ይብል ብዝገበሩ ዝተጣዓሰ ኣይመስለንን ብበሊሕ ካራ ደጋጊሞም ዝውጉኒ ኮይኑ ተሰሚዐኒ ቅትለት ናይቶም ግዳያት ኣብቲ ሃገር ዓቢ ስንባደ ብምፍጣሩ ብዛዕባ ርእሰ ቅትለት ክትዕ ይካየድ ምህላው ተገሊጹ ነቲ ኣብ መርበባት ኢንተርነት ብዛዕባ ርእሰ ቅትለት ዝግበር ዝርባት ቅጥዒ ክግበረሉ ዝብል ርእቶታት እውን ይመጽእ ኣሎ መንግስቱን ሓድሽ ሕጊ ክተኣታቱ ከም ዝኽእል ኣተንቢሎ ትዊተር ብግዲኡ ንዝነበሩ ቅጥዕታትን መምርሒታትን ከመሓይሽ ተገዲዱ ይርከብ ተጠቀምቲን ርእሰ ቅትለት ይኹን ርእሰ መጉዳእቲ ከዋዓውዑ ወይ ከተባብዑ የብሎ ምን ይብል እቲ ትካል ማሕበራዊ መራኸቢታት መጠን ናብ ጃፓን ዝፍጸም ርእሰ ቅትለት ኣብተን ብኢንዱስትሪ ዝማዕበል ሃገራት እቲ ዝዓበየ ምዃኑ ጸብጻባት ይሕብሩ
ካብ ኮሮና ቫይረስ ዝተፈለየ ሓድሽ ዓሌት እቲ ቫይረስ ኣብ ገለ ከባቢታት እንግሊዝ ከም ዝተረኣየ ተገሊጹ። ሚኒስተር ጥዕና ኣባይ ብሪጣንያ ማት ሃንኮክ ንኣባላት ባይቶ ሃገር ከም ዝበሎ እዚ ሓድሽ ዓሌት ኮሮና ቫይረስ ብውዕሉ ኣብ 60 ከባቢታት ከም ዝተረኸበ ተመዝጊቡ። መንግስትን ትካል ጥዕና ዓለም ከም ዘፍለጠን ተመራመርቲ እንግሊዝ ኣብ ዙርያ እቲ ቫይረስ ምርምር ከም ዝጀመሩን ሓቢሩ። ክሳብ ሕጂ ብመሰረት ዘሎ ሓበሬታ እዚ ዓሌት ቅድም ኢሉ ካብ ዝነበረ ዓሌት ኮሮና ቫይረስ ንላዕሊ ሓደገኛ ድዩ ወይስ እቶም ክሳብ ሕጂ ዝተረኸቡ ክታበታት ኮሮና ቫይረስ ክጻወሮም ይኽእል እዩ ኣይተረጋገፀን ዘሎ። ብፍላይ ኣብ ደቡብ እንግሊዝ በዚ ሓድሽ ዓሌት ኮሮና ቫይረስ ዝተለኸፉ ልዕሊ 1000 ሰባት ተረኺብና ኢና ዝበለ ማት ሃንኮክ كتابت بقولتف كباتح بمقار لبدات فيروس نمقوصار صاري كم زغبر تزاريبو بتوساخي ابدو انجليز قصري بزي فيروس تتحوز سبات يوسخالو يلو اوشت ز حدش كورونا فيروس بزحي بروتين كم زوسخه استرغاغص خوينو متن بروتين ت فيروس بموسخو ابل على بحريات نايتي فيروس زمتصلوطي كله يخلو زبل غنا ايتفلطن زي خبركم تهاتلتي بين تيفي نلوم زبلنا يوم سنادونا ابزي ودينا لنا مسانا سلتصنحكم بلبنا مسكن سناينعكم